چڱا آهن، پيارا آهن اسان جا. ٻيا استاد اهي آهن، جن کي موچڙا به هو هڻن، ڪراچي جي رستن تي گهلين به هو، پاڻيء جا ڦوهارا به هو هڻن، وارن مان جهلي عورتن کي پٽ تي گهلائين، انهن کي جوتا هڻن، انهن کي وينن ۾ کڻي پوليس جي لاڪپن ۾ بند ڪري، اهي وري جڏهن اليڪشن اچي ته ٺپي پي ٺپا تير پي ٺپا، ٺپي پي ٺپا تير پي ٺپا، ٺپي پي ٺپا. پادر کايو اچن، رستن تي گهلجيو اچن، ماين کي ڀجن ۾ هٿ پيائين، نياڻيون گهلجن پيون، اهي وري ٺپي پي ٺپا ٿي، جيڪي انهن کي گهلين، جيڪي انهن کي جوتا هڻين، پوليس وارا انهن کي بڇڙو ڪن، اهي وري عورتون، مرد وري ٺپي پي ٺپا تير پي ٺپا. ههڙي ته مخلوق دنيا ۾ نرالي مخلوق آهيون پاڻ. فبأي آلاء ربڪما تڪذبان. ههڙي مخلوق سنڌي جوتا کائون پيا. يونيورسٽي ڇوڪري ويندي ته يونيورسٽي نه وڃي. بابا ڇا اسين غيرتي آهيون. بابا اهي بيغيرت ٻيا جيڪي ڇوڪريون پاڙهڻ لاء موڪلين ٿا. بابا شاباس هي غيرتي گهر آهي. ڇوڪري ڪونه ٿو موڪلي. انتهائي غيرتمند ماڻهو آهن. نياڻي ٻاهر نڪرندي. گهٽتائي ٿي پوندي. ابا غيرتي هئين ڇوڪري اما رئو مٿ تي ڪر رئو مٿ تي ڪر رئو مٿ تي ڪر ڇوري برقعو پائي ڇوري نقاب پائي اسڪارف ڪٿي آ تنهنجو ڀاڄي وارو گهٽي مان لنگهي پيو تون در تي ڇو بيٺي هئينء پاڙي ۾ لوسي ڇوڪرا ڇت تي بيٺا آهن تون ڇت تي ڪپڙا سڪائڻ ڇو وئينء ٻاهر گهٽي مان ڇو لنگهينء فضيلت وارن گهرن غيرتمند گهرن جون نياڻيون ائين ٻاهر ڌڪا ڪونه کائينديون آهن. حيا ڪر، توکي گهر ۾ سڀ ڪجهه ڏنو اٿئون. کاڌو، پيتو، ڳهه، ڳٺا، ڪپڙا، ٽي ويون، فرج سڀ پيا آهن. تون وري ٻاهر پئي نڪرين. ڇو بيٺي آهين دروازي تي؟ ڇورو آهي دروازو کولڻ لاء، تون ڇو وئين دروازو کولڻ؟ خبردار بي حيا. اها فرسٽ ڪلاس غيرتي آهي. وري هفتي کان پوء پهرين تاريخ، اما ڌيء هل انڪم سپورٽ پروگرام جو ڪارڊ آيو آهي، هل ته وڃي پني اچ. وڃ گهر جون ڇهه مايون وٺي وڃي پني اچ. وري ڇهه مايون چنگچيء ۾ چڙهيون، گاڏي ۾ چڙهيون، ڪشتو کڻيو پنڻ لاء بيٺيون آهن ساڳيون مايون. ابا ڪاليج اسڪول وڃڻ لاء تون غيرتي آهين. پنڻ لاء تون چئين ٿو نياڻين کي اڳيان ڪيو. تون ڪهڙي قسم جي مخلوق آهين اي سنڌي کوپڙي، اي سنڌي ميڄالا مون کي سمجهاء ته سهي. اي سنڌي مغز، تون مون کي سمجهاء ته سهي تون ڪهڙو غيرتمند آهين. پاڻ ويٺو هوٽل تي چانهه پي، گٽڪا کائين، پان کائين، ٺرا پي، رات جو ويٺو ڪڙائي کائين، ڪڙائي مان جيڪو اڌ پاء ڪڪڙ گهرايو اٿئي، اها تنهنجي زال، ڀيڻ ۽ ماء پني آيون آهن انڪم سپورٽ پروگرام جي 5000 جي ڪارڊ مان، انهن مان اتو ليگ پيس کارائي کائين پيو. ڪو حياء اچني ٿو، ڪو بي شرم، بي حياء، لوسي بڻا، توکي ڪو حياء اچي ٿو، تون پاڻ وڃي ڪو ڪاروبار ڪر، تون پاڻ ڪا نوڪري ڪر، ڪا مزوري ڪر، ڪا سرون کڻ. ڪو لابارو ڪر، ڪو وڃي ڇيلو پالي وڪڻ، ڪا ڪڪڙيون پال، ڪا ڪتر جي مشين تي ڪم ڪر، ڪو ليبارٽري ۾ ليب اسسٽنٽ ٿي، ڪو ايڪسري ٽيڪنيشن ٿي. تون پاڻ ويٺو آهين هوٽل تي، مائي تو واري موچڙن ۾، اتي ماين جا وٿي ۾ هٿ پوليس وارن جا. ادي رخسانه، ادي فهميده، ماسي بصري، چاچي زليخا، اما سڪينه، ماسي عائشه، فلاڻي. ان جي مٿي ۾ پوليس وارن جو زيپٽ، ڳچي ۾ هٿ، ماين جا هيئن منهن، اکيون دوڏا ڦريا پيا آهن. فوٽو ڏسو نه وڃي انڪم سپورٽ پروگرام، ڪنهن جو هيئن دوڏو نڪتو پيو آهي، ڪا هيئن آهي، ڪنهن جي ڳچي هيئن دروازي سان لڳي پئي آهي. اتي جيڪي ڊوائيس کڻيو ويٺا آهن سي ان هٿ جهليو ويٺا آهن. هوڏانهن غيرت آهي ته اسڪول ڪاليج ۾ پڙهڻ ويندي ته اوڏانهن غيرتي آهيون، هوڏانهن هو ڊوائيس وارو هٿ جهليو، آڱوٺا جهليو لڳايو ويٺو، هڻ هڻان لڳي پئي آهي. پوليس وارو پادر پيو هڻي، بئنڪ وارو جهليو ويٺو آهي. هنن ارادتن توهان کي هڪڙو پينو لشڪر ٺاهيو آ. هنن ارادتن ماڻهوء جي پهرين غيرت ماربي آ.